بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی سب یوبر خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڈیچ, تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو اج تہاڈے واسطے ایک بہت ہی مناسب قیمت دی گاں تے بہت ہی دودھ والی گاں لے کے آیا. گھر رکھن والی گاں ہے. امید ہے تہانوں گاں بھی پسند آئے گی. گاں دی چوائی بھی مکمل چوائی دی ویڈیو لائی ہے. بالکل تازی گاں سوئی ہے. دوسرا یا تیسرا صبح گاں سوئی ہے. دندو پوری گاں بالکل ہے. وچھا سو تازہ سجرا نال ماشاء اللہ بہت پیارا جانور ہے. نسل والی گاں ہے. جرسی کراس ویڈ ہے. اللہ پاک دی زندگی کرے صحت دے. چوائی دی ویڈیو تہن دکھانے ہیں دوستو مکمل. وہ بھی دیکھو خود بھی جا کے تسی چوائی کر سکتے ہو. یہ قیمت بھی تہن دسنے ہیں. ڈیٹیل بھی ساری دینے ہیں. چوائی بھی تہن دکھانے ہیں. چلا پھرا کے بھی دکھائیے. انج بھی یہ تھان شان بھی چیک کر لو. چوائی بھی ویکھ لو. امید ہے تہن ضرور گاں پسند آئے. بہت مناسب قیمت کی گاں ہے دوستو. تو گھر رکھنے والی گاں ہے دوستو. یہ تقریباً اج دوسرا دن ہے سوئی نو. بالکل ہلی بولا سو دودھ نہیں سو بنیا. تو اور دو تین دن دودھ بن جائے گا دوستو. یہ قیمت کے بارے تھی سوچ رہے ہو جی. سوئے کے بارے سوچ رہے ہو جی. دوسرا یا تیسرا سوئے کا تو قیمت ہے جی مختصر جی دوستو. چھوٹی جی یہ ڈیمانڈ ہے 1,50,000 روپیہ دوستو. باقی گاں تے سامنے میں دیکھ لو چیک کر لو پسند کر لو. جس دوست نو پسند ہوئے جی جی سمجھ چاہتی ہوئے رابطہ کر سکتا ہے. واٹس ایپ ایمو نمبر آ جی انہوں نے میں ڈسکرپشن بھی دیتے ہوں دینے. ہر ویڈیو سکرین تے بھی دے دیاں دا تے حاجی اور نال بھی تسی رابطہ کر سکتے ہو. اس تو علاوہ جا کے دوستو اپنی چوائی کر سکتے ہو, چیک کر سکتے ہو, اپنی تسلی کر سکتے ہو, پاس کر سکتے ہو. سب تو بہتر حل ہوندا ہے دوستو. کوشش کرو جتھوں جانور لو جا کے اپنا دیکھو, تسلی کرو, پسند کرو, پاس کرو. وہ پھر گلے شکوے لامے نہیں رہندے دوستو, کیونکہ جاندار چیزاں نے, سالیاں چیزاں نے, چنگی ماڑی دکھ سکھ انہاں دے نال ہے. تے سانوں انہاں چیزاں نوں سمجھنا چاہیے دوستو. ایک منٹ نہیں لگتا اللہ معاف کرے انہاں نال کوئی مسئلہ مسائل بن گیا. تے وہ بعد ہی بندہ سمجھتا کہ یار پچھو ایسے طرح آئی ہے. باقی انشاءاللہ امید ہے تہانوں ویڈیو بھی اچھی لگی ہوئے. گاں بھی ہے, گاں بہت آلہ تے ماشاء اللہ صحت مند جانور ہے. تھوڑی کمزور ہے وے دوستو. گرمی بہت گرمی تے کسے پچھلیاں بھی بالکل بھکھی ماری رکھی ہے. تے باقی انشاءاللہ دوستو نسل ہونی چاہیے لسی ذات تے نہیں. جانور صحت مند ہوئے تندرست ہوئے اگو نصیب ہوتے ہیں. اللہ پاک خیر کرے دوستو. یہ قیمت 1,50,000 ہے. دوسرا یہ تیسرا سوہ سونا ہے سوئی ہے سوری وچھا سو مگر ہے. تو دوسرا دینا سوئی نو دودھ ماشاء اللہ گاں کو چنگا لی سجری سوئی کو. تو امید ہے اس تو دودھ ودائے دی گاں. تو بہت جائز قیمت ہے گاں دی. حاجی اور نمبر ڈسکرپشن دیتے ہونے دے. واٹس ایپ ایمو دیتے ہوئے رابطہ کر سکتے ہو. باقی اللہ پاک خیر کرے گا انشاءاللہ دوستو. کل امید ہے آج ہی ہور گاواں ہیں نے. سودا نہیں پہ ہوندا دوستو. ایک جگہ 5-6 گاواں نے, ایک جگہ 9-11. تو بس انجے اڑے ہی ہے. سارا کہتے ہیں مال لو. اسی سارا دوستو نہیں لے سکتے. اسا اپنا پسند دا مال لینا جے وہ جہاں ساڈا وکدا ہے یا جڑے جانور ٹھیک نے سن وہ خریدنے. ہفتہ پورا ہو گیا دوستو لیکن سارا یعنی کہ نظام جڑا نا درم برم ہویا پیا. کوئی فائنل گل نہیں پی ہوندی گاواں دی. تے دیکھو کی ہوندا ہے. باقی گلاں دوستو نصیب دیاں. ساڈے جو نصیب ہے سانوں ملنا ہے, تہاڈا جو نصیب ہے تہانوں ملنا ہے. تے دعا کرنے ہیں تہاڈے حق وچ وی تسی ساڈے وچ وی ساڈے واسطے اللہ پاک جو بہتر ہے وہ کرے, تہاڈے واسطے جو بہتر ہے وہ کرے. اے ماشاء اللہ دودھ دے گاؤں دا بالکل سجری گاؤں دوستو. تے ماشاء اللہ ماشاء اللہ پاک زندگی کرے دوستو. یہ سال امے کرے تو دودھ دن بھار نہیں ہونا چاہیے. پتلے ورگ دی گاں ہے, پتلی ہڈی دی گاں ہے. ماشاء اللہ نسل اچھی دوستو. تو جرسیاں کا دودھ دونوں بھی سنگنا ہوتا دوستو. انہوں کی فیٹ انہوں کے ایل آر بہت ہوتے ہیں. باقی دوستو ان شاء اللہ اگلی ویڈیو تک اجازت چاہواں. اللہ حافظ. دعاواں یاد رکھو. اپنا خیال رکھو جی. ماشاء اللہ یہ جرسی کراس ہے ویڈ دوسرے یا تیسرے سوئے سوئی ہے. اج دوسرا دن جی سویا اچھا دودھ بولا دوسرے دن چی ماشاء اللہ جن بچی رہے جن کی ہے سونی ہے ستھری ہے دندو پوری ہے. باقی یہ تمہارے سامنے دوستوں نے دیکھ لو جی. ٹھیک ہو گیا. السلام علیکم.